موسيقيء جو به ٽچ اچي. موسيقي، گانو ڪير ڳائيندو؟ گانو، موسيقي، سونگ ڪون اڇا گائي گا ڀائي جو سريلا گائي گا اس ڪو گفٽ دينگي ايسي هي ڪسي ڪو نهين دينگي. پر پهرين ادي ڪنهن اديء کي گهرايون ٿا پوء ڪنهن ادا کي گهرايون ٿا ٺيڪ آ. اچن نه سريلي هي ادي توهان گانو ڳائيندا اتان؟ اچو اچو ڳايو. اچو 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 منهنجي ڀيڻ. اصل ۾ توهان کي ان ڪري گهرايم پيو توهان کي پيلو پيل آ مون کي به پيلو پيل آ. اڇا اها ڪهڙي ڳالهه آهي ته فيورٽزم پيلو دور سي فوڪس مارتا هي. اڇا. ادي اسلام عليڪم. ادي توهان جو نالو؟ طاهره. ادي هيئن ڪيو نه ڇو پيو ڳايو توهان کي لائيٽ سٺي لڳي. اڇا ادي ڪهڙو گانو؟ قومي گيت. ڪهڙو قومي گيت ڳائيندؤ ڪهڙو ملي نغمو ڪو قومي گيت ڪهڙو سٺو ٻڌائيندا؟ ايڪسپريشن ڏسي لڳندا ادي جي تي اڇي ڦاٿي آ. اڇي ڦاٿي آ لڳي ٿو. نه هو پيلو پائي ڦاٿي آ. هاڻي پيلو ڪلر ڪڏهن به نه پائيندي. ڪتنا ٽائيم رهه گيا؟ دل پاڪستان جا جا آپ ڪهان هو گيا؟ پاڪستان تاليان. دل دل ملڪي. پاڪستان جا جا پاڪستان ايسي زمين اور آسمان ان ڪي سوا وہ نيچي والا جانا بريڪ آئي گا نا تو نڪلوا ڪهان جلتي رهي يي روشني بڙهتا رهي يي ڪاروان دل دل پاڪستان جا جا پاڪستان دل دل پاڪستان جا جا پاڪستان دل دل پاڪستان جا جا پاڪستان. توهان گفٽ کنيو نه ادي جو سر ئي هيڏانهن هليو ويو. ها توهان گفٽ کنيو. پانڊا ڪيميڪلز جي طرفان توهان کي گفٽ هيمپر ڏنو وڃي ٿو بهترين ڪلام توهان thank you ادي لک زبردست لائق قومي thank گيت. ادي جو گانو توهان پڇو ها نغمو پڇو اسان جو بلڪل. ڀاء به هڪڙو رهي ٿو ڪوئي اڇا. ته معنيٰ ڪامپيٽيشن معنيٰ اسان جا ڀائر به سريلا آهن. الاهي سريلا آهن ماشاءالله پريان ته ڪيترا الاهي سريلا آهن؟ پريان پريان ته الاهي سريلا ٿا ڪيترا لڳن. سريلا آهن ڀائر ڪوئي اسان جا ڪون ڀائر سنائي گا منهنجا هٿ ملي کڻن. نغمه يا ڀائي ڪوئي ميري سانگ جو ڪون ڀائي سنائي گا ويٺي وي جينٽس نهين به ليڊيز ويٺي اينڊ وي. جينٽس ادا جينٽس. اچو ادو چشمي وارو اوئي اوئي چشمي اي توهان کي چشمو ڪٿي پيل آ ڀاء کي پيل آ اچو، نه اچو. هٿ توهان کنيو آ ته توهان ايندؤ. اچو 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 ادا اچو اچو. اچو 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 اڌ اڌ ٻڌائيندؤ توهان. اڌ اڌ کڻو. السلام جي سر عليڪم. نالو ڇا آهي توهان جو؟ عبدالرزاق. عبدل ڀائي هيڏانهن اچو هيڏانهن اچو. مان سڄو گانو ڳائيندس. ها سڄو بلڪل بسم الله اهو شرط ناهي اها زبردستي آ. شرط آ. جي جي سڄو ٻڌايو پليز ڪهڙو ڪلام. سڄو ٻڌايو. مائيڪ مٿي ڪرايو. بس اسان جو بريڪ ٿي ويو آ. اي وطن پياري وطن پاڪ وطن پاڪ وطن اي ميري پياري وطن. اي وطن پياري وطن. تجھ سي هي ميري تمنائون ڪي دنيا پر نور عزم ميرا ڪهين ميري ارادي هين غيور جان فضا ميرا تخيل هي. ها ادا. جان فضا ميرا تخيل هي تو شيرين هي سخن اي وطن پياري وطن پياري وطن پياري وطن زبردست تو دل افروز بهارون ڪا ترو تازه چمن تو دل اف. نه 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 تان ڪمپليٽ ڪيو. توهان ڪمپليٽ ڪيو نه توهان ڪمپليٽ ڪيو هاڻ اهو اسان جو شرط آ. هلو ٺيڪ آ. نه نه مذاق ٿو ڪيان منهنجي شرط ختم ٿي وئي. ادا توهان ڪجهه ٻڌائيندا؟ توهان پنهنجو گفٽ جيڪو آ يونيڪ بيٽريز جو. ها ادا. اصل ۾ منهنجو ڳائڻ جو ڪو حال ڪونهي. اڇا. ان جي ڪري بس مان پيغام ڏيندس. ڪهڙو پيغام؟ اڄڪلهه جيڪي ملڪ جا حالات هلن ٿا انهي ۾ ميڊيا لاء تمام ضروري آ ته پاڪستان سان محبت جي جذبي کي اجاگر ڪري ۽ جيڪا پاڪستان جن سببن جي ڪري ٺهيو هيو اها نوجوان نسل کي خبر ناهي اهو انهن تائين پهچائي انهي مختلف قسم جا ٽاڪس شوز ڪري ڇاڪاڻ ته ملي ملي نغمن سان هڪڙو جذبو ته پيدا ٿيندو پر جيڪو نوجوان آهي انهي کي جيڪي حقائق آهن ماضي جا ته جيڪي قائد اعظم محمد علي جناح جي قيادت ۾ مسلمانن ڪيڏي جاني، مالي پنهنجي قرباني ڏئي پاڪستان کي حاصل ڪيو، ڪهڙو هنن ڏکيو وقت ڏٺو ۽ خاص طور تي هندستان کان پاڪستان جڏهن ماڻهو آيا ته انهن کي بيدردي سان شهيد ڪيو ويو ته اسان. سر ماشاءالله ائين توهان ڳالهايو نه معنيٰ اسان جو ته ائين ئي 8 منٽ لک لائق مهربانيون قرب ٿورا توهان آيا ڏاڍو سٺو لڳو. يونيڪ بيٽري جو گفٽ آ سائين جن کي بهترين ڪلام ٻڌايو سائين جن سائين قومي مهربانيون. نغمو ڏاڍو سر توهان جي لاء به thank you قرب lakh توهان لائق جا توهان آيا ڏاڍو زبردست. Thank you.